بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کولگام ٹائمس مز تہ خیر مقدم، بہت تہ میزبان خورشید عالم۔ وز وز مختلف خبر تہ تین واتن کوشش کر پن ناظرین تک۔ تو ناظرین، آج یہ پتمہ وری تھی وچمت آس خصوصاً اگر کت کرو اس ونکن یعنی سیزن اف شروع گو وادی کشمیر مز، اگر کت کرو لک زیادہ یا صنعت ست وابستہ، یعنی ژونٹ صنعت ست وابستہ یا ایگریکلچر ست وابستہ، مگر ات ست ونکن موجود ڈاکٹر شکور صاحب، یم کہ پن فرض انجام دن کے وی کے پمبی کولگامس مز۔ تو شکور صاحب، خیر مقدم تہ کولگام ٹائمس مز۔ سر، یہ چیز یسن کہ ونکن اس مین ایشو چھ ونکن کھاد تراؤن کھوت ونکن ٹائم حس، سر یہ کھاد کمی چھ تراؤن، کیا موضوع وقت چھ ونکن اس کھاد ونکن لکو لج تراؤن، ات مز کیا چیز لگن اویئر گھنہ خطر، کیا چیز ضرورت، کوتا پز تراؤن کھاد، تو کم سی سن یہ صنعت یہ کم سی روز سیف حس۔ شکریہ تہن۔ ایکچولی کھاد تراؤن اس تجویز شد وقت سہ متوقع پوش یہ برو گھو ترے ہفتہ تراؤن ٹونٹ کلس کھاد۔ کھاد کس کس تراؤن؟ گڈنتھی دپان حیاتیتی کھاد اس گرے آسان، یتھ گھر پاس دپان سہ گھ باضابطہ ہوتمت، اکو سہ ترت، بیس یوریا تراؤن، بیس پوٹاش تراؤن، بیس ڈائی تراؤن۔ تراؤن طریقہ تو ایکچولی اگر وچو تہ وچمت اکثر باغ ول یا یوریا پوٹاش ڈائی ساری نالہ من ثن ترت یا ثن ترنو چکرت، صحیح طریقہ یہ اس یوریا پوٹاش بیس یہ گس یہ گھس گڑائی ہندس ایریا مس ڈوڈ فٹ ترت گڑائی کر چھج یہ گھس ات مز چکرت یون تر چکرا پتہ گھس ات اصل پہ میچ ہند کور گھن تاکہ یہ گھسے اس ات مز مائع مطلب سہ گھس سان زمین من سان میچ مز پیوست گھن تاکہ سون کل تہ وپدے ات پہ اصل پہ۔ ام پتہ رود سوال ڈائک، ڈائی کھاد ہند صحیح طریقہ یہ زس تراو یہ بینڈس مز، مطلب گو یہ تراو اس رنگن مز ٹور آنچہ پہ پانچ آنچ داجہ ستھن ات گڑائی ایریا مز کئی اند ود رنگ دن ات مز ہکو اس ڈائی ترت۔ تو یہ اکثر اس باغ ول آج کرم وقت بروٹ یہ تراؤن یوریا یا پوٹاش تراؤن یہ کلس واتا پنہ جائے یہ باغ ول تھوان لکھت مے ترو کلو ڈوڑ کلو یوریا پوٹاش، مگر واتان کہین یوتان کل سند گروتھ شروع گھس، تاز یوریا چوہنی گھنٹن مز اگر زمینس مز اس نمی صحیح آس ٹمپریچر تو آج لگ بھگ وہ ڈگری ہور گا وچان ونکن تہ وہ ڈگری ہور گا گو چوہنی گھنٹن مز لگ بھگ یہ تر حالت مز یت مز کل یہ نی ہے ون چونکہ کل چھ تر حالت مز ون کی یت مز یہ نائٹروجن نی نتیجہ طور کیا گا یہ یا تو بن کن راوان یا یہ ہور کن راوان، مطلب اس سہ فائدہ کی اس یون گھس۔ ڈاکٹر صاحب، یہ بہت اخ چیز عرض کولگامس مز کولگام ٹمپریچر تھی ونکن وچان پانے کی کم حساب سے ونکن موسم حالات، تو کیا ونکن ونکن واریا جگہ پہ آئی میری فون تک دکھا کھاد تراؤن تو یہ چیز تہ زان کہ اس ونکن ٹمپریچر یا ونکن حالات اس کلین ہن کیا یچن وقت کن موضوع کی ہوں ونکن ازی کھاد تر لگ بھگ اگر یہ حالات اس موسمی حالات مجھے باسان لوگ ٹائم یہ مطلب ازیک ٹائم صحیح ٹائم آج وی کھاد تراؤن تاز ایکسپیکٹڈ لگ بھگ فسٹ اپریل فسٹ ویک آف اپریل تک مز من نیم حساب اس آج لوگمت پان نیرنے امی حساب باسان لگ بھگ فسٹ ویک آف اپریل ما یہ فلرنگ، اس لیے آپٹیمم ٹائم آج اگر اس کھاد تراؤ یہ صحیح ٹائم کھاد تراؤن تو کھاد تروہ تھی ٹھیک صحیح ٹائم تو مگر اس ون تو اخ چیز ونکن واریا مختلف یہ ادار تم ہے فلیں فلیں کھاد تر تو بہتر تو افضل کس کھاد تراؤن اس ونکن انشل سٹیج مز گڈ کھاد اس تراؤن بہتر تو افضل مے ون تو گڈنتھ بہتر تو افضل اگر اکثر اس گروور اس یا باغ ول اس نش دپان ہے اس آرگینک ہو آرگینک تو یہ آرگینک آرگینک کھاد ٹھیک، مگر سہ پتہ گھے آن مصدقہ طور گھے سنس گروورس پتہ آن ات کھاد مز کیا تو سارے کھت بہتر اس آرگینک کھاد سہ گھر پہ تاز اس گھر باغس کم کھت کم پونس لگن زیادہ کھت زیادہ گھے اور اس ریٹرن دن ون اگر اس دہن ساسن ہند کوئنٹل تراو تمی مطلب گو گڈنتھ اس وہ پیٹی باغس کم گھن تر برعکس اس اصل کھاد گھر پہ یہ اگر صحیح طریقہ بالکل آپ ڈکمپوز گومت اگر سہس تراو صحیح طریقہ سان صحیح مقدارس مز ضرورت حساب سہ سارے کھت بہتر تر پتہ یہ رکمینڈڈ کھاد سکاسٹ تجویز کرم یوریا پوٹاش ڈائی یا کن کیسس مز اگر کسی چون آس ساری چون تراؤن اڑ اکثر تراؤن چون سہ پہ پانے چون تراؤن کی کن باغس سہ زیادہ ضروری تو کن باغس ہوں سہ زیادہ پرابلم کرت، اس لیے بہتر سان زمیندار سان باغ والن خطر
مدد یی تم یہ کے وی کے اسپیٹ یا متعلق محکمہ زیاد ہارٹیکلچر اس تم نزدیکی تہد دفتر آپ توتن گھن تم پریشن ہے کس کھاد کتنی کچھ اہس تر تاکہ تم نی صحیح فائدہ ڈاکٹر صاحب بہت بیاکھ عرض تہ نش کہ مارہ جگہ پہ وت میں لکھ وچ میں تر پانے حس نون انان پہ تر نون بہر تروک باغس حس مے چیز یہ تہ نش یس سر یہ زان کہ گرو گرو کور میں فون تر تھی ڈاکٹر صاحب سر کت کرو اہس گھس یہ زانکاری حاصل گھن کیا یہ نون تر بہتر کن یہ نقصان دہ ہاں واریا اصل ایکچولی کوسچن کرو تھی اس نون گی مہلک سمپلی نقصان دہ یہ ایکسٹریملی نقصان دہ گہ سالٹ یتن مولس پہ پی یہ زال تک دم کیا موسمی حالات اگر اتھی روز پرس تو مارچ اپریلس مز گو داوک گڈنیت اگر اس زمین مز نمی آس تھی یا زمین اس نون تراو سا نمی ہیکن کول اس نیت کہین تریم کات چھ اس سوڈیم چھ آسان نونس مز چھ سوڈیم آسان یہ بڑ ایکٹیو آسان زمین مز یہ باقین اسی مز ایسنشل نیوٹرینٹ چھ فار ایگزامپل پوٹاشیم چھ اس میگنیشیم چھ کیلشیم یہ تم سیت لڑ کر یہ تمن دون بروٹ پکنا کہ یتھ یہ کلس مز اندر ژا یہ کر اتی پرابلم یوت فائدہ واتن یہ کن تہ طریق اس لیے بالکل بالکل مہلک عمل یہ اس فل فور پہ ترک کریں تو آخرس پہ کیا گروورن ہند خطر تہذ مسیج بس یہ سائنٹسٹ بس کے وی کے پمبی کولگامس مز پن فرائض انجام دیا گروورن خطر تہذ مسیج ہاں گروورن یہ مسیج گروور یہ کے وی کے ادار یہ اہند خطر یتن تو یہ کی چاہے ان دماغس مزہ یہ کھاد صحیح شاید یا یہ کھاد پہ تر پہ من مانی کریں کھاد ترس مز تاز باضابط تجربہ باضابط علم ڈپارٹمنٹس نش کے وی کے ایس نش تہتر یہ خطر یہ اس نش تو باغس متعلق یہ تم مشور آس ضرورت ان شاء اللہ دمو صحیح مشور ان تاکہ ان صحیح فائدہ پن باغ جات شکریہ ڈاکٹر صاحب شکریہ کت کرنے خطر شکریہ اس سات کر ڈاکٹر یعنی شکور صاحب ہموں اس ونکن سن گروور مختلف جگہوں پہ اس آمت یعنی وفد سمکھ فون کالس آم تو ات متعلق پرس ڈاکٹر شکور صبس کہ کیا حس موضوع وقت اس کھاد تر ونکن اور کیا پہ تراؤن اور کت پہ ات کلس ونکن پاپر جائی کریں تاکہ سن صنعت یہ روز برقرار تو امید کرو اتنی پتمہ ورت اہس مختلف پروگرام وز وز چلائے سی سکاسٹس سی کے وی کے سی یعنی ان سی مشور کرت تاز ہمیشہ یسان کہ انوک ایکسپورٹ ایکسپورٹ ہند ذریعہ اس مسیج آپ سوائے لکن تین تاکہ یہ سن صنعت یہ گھن سفر کی تو یہ صنعت یہ گھر دہ کھو کر ترقی تو امید تھو کہ تھی کرو یہ ویڈیو زیادہ زیادہ شیئر تاکہ یہ مسیج اس یہ وات عام لکن تین تو دیو اجازت پنس میزبان خورشید عالمس خدا حافظ